البنات، كي دايرين؟ لاباس عليكم؟ نتمنى تكونوا كاملين بخير وعلى خير. كنبغي نشكركم بزاف على التعليقات الزوينه ديالكم، ومرحبا بالبنات الجدادات اللي انضموا، الاولاد حتى هما مرحبا بكم، ومرحبا باللي كانوا متبعيني من الاول. شكرا لكم بزاف. اليوم فيديو جديد. هذا الفيديو غتعرفوني فيه شكون انا. اشنا هي الحاجه اللي كندير، الخدمه ديالي اللي كنديرها فابور، ما كنتخلصش فيها ما والو، وكنعرف بها بالمغرب. يعني كنقوم بواحد الدور صغير ماشي كبير، يعني مره في الشهر مع لاسوسياسيون. انا خدامه ديجا مع لاسوسياسيون سيكرتيره ديالهم، ولكن بينيفول متطوعه ما كنتخلصش. وهاد الخدمه الاخرى هي انني كندير واحد لي زاتوليي ديال مره في الشهر، في الاول ديال كل شهر كندير لي زاتوليا. نتوما غادي تتبعوا معايا وغتعرفوني اشنو كندير، وكنتمنى يعجبكم الفيديو. وغادي نوريكم حتى مني كنكون مزروبه هكا وما عنديش الوقت، غادي نوريكم اشنو الحوايج اللي كنوجد بالزربه. غندير واحد الطويجين خفيف ظريف، وغادي ندير واحد الكاطو براوني ديال الشوكولا بالزربه. يعني هذاك الشيء اللي غنوجدو قبل ما نمشي. دابا انا خاصني نخرج مع الوحده، ما نجي ان شاء الله حتى الخمسة هكاك، يعني هاد السوايع كاملين غادي نمشي نقري، غنولي استاذه. غادي نوريكم حكا شنو كاين في الصاك ديال الشعيبيه. ديما كيسولونيش عندك في الصاك ديالك، انا غادي نوريكم الصاك ديالي غريب عجيب. يعني صاكي مخالف للصيكان الاخرين. يعني صاكي ما تلقاوش فيه بزاف الحوايج، يعني غتلقاو فيه شي حوايج اللي بعض المرات البنات ما غاديش يكونوا هازينهم. من المهم ها نتوما بقاو معايا. من ورا من غادي ندوز الطاجين والكاطو، غادي نوريكم شنو عندي، وغادي نمشيو مجموعين ان شاء الله هذا المركز الثقافي اللي غنقدم فيه لا سيونس، وغتكونوا معايا ان شاء الله. ما تصابيوش وخليكم معايا باش تعرفوني شكون انا. البنات بغيت نشارك معكم هذاك ملي كيكون عندي النهار مشارجي وما غاديش نكون غادي نخرج مع الوحده، ما نجي حتى ل4 ونص ولا ل5 للدار. خاصني نصوب الغدا بالزربه، وخاصني نصوب شي حاجه للكوتي تكون مصوبه. انا دابا بغيت نشارك معكم الافكار ملي كنكون زربانه شنو كندير. ديجا راه درت الطاجين درتو غير الجلبانه والمطيشه والبيض، الكفته. البيض ما غاديش نهرسو عليه دابا حتى نرجع، وهذيك الساعه غادي نشعل عليه وندير البيض فوق منه. هذاك هو الطاجين ديال الزربه، دابا نوريه لكم ابخي. ودابا بالنسبه للكوتي، ملي كنكون مزروبه البنات كناخذ كرتونه بحال هكا ديجا فيها كل شيء، خاصني نزيد ليها غير الزيت والحليب صافي ونديرها في المول. هادو البنات راه شي اورو شي حاجه كاينه في اكسيون بالنسبه للبنات اللي كيكونوا مزروبات ولا خدامات وبغاو يديروا الكوتي. الصراحه كتجي واعر هاد البراوني هكا، وانتم كتزينوه بشي حاجه سواء بهذوك الشوكولا ديال البراوني سواء بالكركاع. انا غادي ندير فيه الكركاع، وهانتوما غادي نوريكم كيفاش كيجي. هو صراحه البواطه كتباع هكا، وكيتباع معها حتى المول ديالها. فوالا كيكون المول من الكرتون، راه كيكون مطوي بحال هكايا في الانتيريور ديالها. فوالا كيكون هكا خاشينو لداخل في لابواط. فوالا كيعطيكم على القد اللي بغيتو ديروا. صافي كديروا داك الخليط، تزيدوا عليه الحليب وتزيدوا عليه الزيت وديروه في لابواط هذه. فوالا فيه البنات كلشي، فيه السنيده، فيه الشوكولا، فيه كلشي. يعني نتوما غير غتكبوه هنايا وتزيدوا عليه هاد المقادير. انا غادي نديرو معكم. بسم الله. فوالا البنات هذا راه فيه كلشي، فيه الشوكولا، فيه يعني كاع لي زانغريديون فيه. هذوك يعني لي زانغريديون ديال البراوني. تقدروا تعوضوه هما دايرين في لابواط، ديروا الزبده، ديروا 60 غرام ديال الزبده، ولا ديروا 125 مليلتر، لا 50 مليلتر ديال الزيت. انا ندير الزيت. فوالا هذا هو الخليط ديالنا، كيكون هكا ديجا واجد وكل شيء. غادي نزيد عليه المقادير ونديرو في هذا المول. انا غنديرو في المول هذا ديالي اللي كندير فيه البراوني صافي، وغادي نتلاقى معكم ان شاء الله مني نوجدو نبغي ندخلو الفران. ولا البنات الخليط ديالنا كيجي الصراحه هذه طريقه سريعه اللي كندير انايا باش كنربح الوقت. كيكون كلشي فيها، غير كنزيد عليها شي حاجه وصافي. وكنديرها دابا غنديرها في المول. ها هو المول وجدته، وغادي ندخلها طيب. من بعد غادي نزينها بالكركاع. غادي نرجع معكم باش تشوفوها كيفاش جات من الكركاع، ومني غطيب نوريها لكم ان شاء الله. فوالا البنات من بعد ما درتو في المول ودرت ليه
قرقاع. لا دابا غادي ندخلو الفران، وان شاء الله غادي نوريكم الشكل النهائي ديالو. وتا الطاجين غنوريكم كيفاش درت ليه. ما شاركتش معكم الخطوات ديالو غير باش نوريكم النهار اللي كتكون عندي سيونس ديال الباتيسري وعندي تلميذاتي ناس كبارات. فوالا هذا هو العمل التطوعي اللي كندير انايا، يعني عمل ما مخلصه فيه ما والو، كنديرو لي هكاك يعني كيف كنقولوا بينيفول، يعني متطوعه بخاطري، ما جبرني حتى واحد، يعني بغيت نوصل للناس شي حاجه ديال شي حاجه مغربيه. فوالا هادشي اللي كاين، تلاقاو من بعد. فوالا البنات هذا هو الطاجين اللي قلت لكم درت سخون. فوالا هذا راه ما فيهش الماء، فيه غير الزيت هو دابا ما كيبانش لكم. فوالا فيه غير الزيت والمطيشه والبصله والربيع، وراه كلشي كيعرف يدير طاجين ديال الكفته بجلبانه. وغادي في الاخر نزيد عليه البيض. دابا هو واجد، طفيت عليه، مني نجي ان شاء الله نهرس عليه البيض وهو واجد لينا. ودا الفليفله الحاره. هذا هو الاكله ديال السريعه اللي كدير سوريا فاش ما غاديش تكون مساليه. فوالا البنات هادشي اللي كاين. الا تفكرت مني نبغي نحط طاجين ان شاء الله وندير عليه البيض راه ندير لكم الشكل النهائي ديالو. يلا دابا غادي خصني نمشي نوجد راسي بما طابت ليا ديك البراوني. هانتوما البنات بزاف بغاو يعرفوا، كيقولوا لي كل مره اش عندك في الصاك ديري لنا ما لا يوجد في حقيبتي. ما لا يوجد في حقيبتي راه قلت لكم البنات حقيبتي بعض المرات راه ماشي بحال ديال الناس. حقيبتي انا راه كل مره واش غيكون فيها، يعني كنهز حاجه وحده كنبقى ديما. دابا هذا الصاك هذا غادي نوريكم فيه، هذا هو اللي كنهز بعض المرات لا بليبار دو طون من غير واحد الصاك صغيور. هذاك الصاك صغيور كندير فيه البورتفوي ديالي والسارو ديال الطوموبيل وصافي. المهم هذا غادي نوريكم اش غتلقاو فيه العجائب والغرائب. ما تزابيوش باش تعرفوا اشنو كاين فيه. انا كيعجبوني البنات هاد لا مارك هذه ديال ديزيكوال، كيعجبوني هاد السيكان ملونين. غادي وغير حيت الشعيبيه عزيز عليها اللوان. المهم هادشي اللي عزيز عليا غادي نوريكم اشنو فيه. انا غادي نحلو ونرجع معكم. غنبدا معكم ها الصاكي حليتو ياكو. غادي نبدا معكم بكل حاجه فيه. فوالا فيه بورتفوي ديالي، فيه البسطام ديالي. هذا البسطام ديما اللي كندير غتلقاو فيه غير لا كارت ديدونتيتي، فيه الكارت ديال المغازه، يعني فيه لا كارت ديال البنكه، فيه التخربيق كامل. قلت لكم ما تلقاوش عندي البنات الصاك ديالي المكياج، ما غتلقاوش عندي المكياج، ما غتلقاوش عندي بزاف الحوايج، يعني ما نعرف. المهم غتلقاو فيه الوراق. هادشي كله اللي كيتعلق بهذيك الجمعيه، هذاك الشيء اللي كندير فيها انايا. غتلقاوني هنايا كاتبه لي غينيون فوالا بلي دات وهداك الشيء، يعني راه كاتبه لهم هنايا. فوالا هذاك الكتاب اللي خاصو يكون معايا. غتلقاو معايا لي دوسيي. فوالا لي دوسيي فيهم كاع الوراق وهداك الشيء اللي كنحتاج. فام دافير سون زافير هي هاديك. المهم غتلقاو فيه قرعه الريحه. البنات هاد الريحه هي المفضله عندي، ايفيدونس كتعجبني. عندك هي او امور ولا حتى هي زوينه الريحه ديالها، هذه كتعجبني. فوالا غتلقاو فيه باكيه ديال المشاور، غتلقاو فيه جيل ديال شو سميتو بوغ كديزانفيكتيو يديكم. غادي تلقاو فيه باندا ديال شعري مني كيطلع ليا الشعكيكه. وغادي تلقاو فيه البنات لاستيك ديال شعري. غتلقاو فيه باش مضروبه توريه، باش مضروبه اش ضربني الله علاش. غتلقاو فيه الشوكولا. غتلقاو فيه الشوكولات. هانتوما غتلقاو ليا فيه الشوكولات، حيت انا اللي ما كنساكي فيه الشوكولات ناقصاني شي حاجه. فوالا هادشي اللي كاين في الصاك هو هذا، ما فيه شي حاجه، فيه غير. وفيه هذا الكتاب هذا هو السونتر اللي غنمشي ليه، السونتر كولتورال ديال اونس هو هذا، يعني شنو سميتو، هذا هو المركز الثقافي اللي غنمشي ندير فيه انايا لا سيونس. فوالا هادشي اللي كاين. هاد الجيب الصغير غتلقاوني هازه فيه لي ميديكامون. فوالا غتلقاو فيه دواء ديال القرجوطه، دواء البرد، دواء الكرش، دواء المصارن، دواء الراس، زيدو دواء البرغوث.
صافي هادشي اللي كاين البنات والله. ما تلقاوش عندي حس المكياج معايا. هادشي اللي كاين. المشوار لابد مع هذا الجو هذا اللي مرون. الجو راه ديال سيدي ربي، خاصنا ما نقولوش مرون، نعوذ بالله من الشيطان الرجيم. الجو ديال سيدي ربي. المهم حيت البرد الشمس. فوالا هذا هو الصاك ديال القيدات. شتي حبيبتي يسرى من امريكا، ها الصاك ديالي اشنو فيه وصافي. والصاك الاخر الصغير كنديه نهزو، كندير فيه غير هذا صافي والشوكولا. هذا هما اللي كنهز معايا. هادشي اللي كاين في الصاك ديالي. وكنتمنى البنات هاد النبذه الصغيره على الصاك ديال الشعيبياش فيه. راه الشعيبياش شتوها تبغي اللوان وتبغي صافي صافي. خاصو يكون ماشي بحال الناس تلقاو فيه الماكياج، تلقاو فيه الكلوس، تلقاو فيه الماسكارا تلقاو فيه ما عرفتش شنو بزاف الحوايج. انا راه صاكي فيه على الوراق هادشي اللي فيه. والمهم غنجي نديكم معايا بعدا نمشيو لهاديك نقريو. هذا هو الصاك اللي غنمشي نقري به اليوم. يلا تسناوني. فوالا لي في حنا دابا غاديين لا سيونس. Voilà, la présidente à côté de moi, elle est malade. Elle dit bonjour Muriel. Voilà, elle n'est pas bien. Et ben voilà, maintenant on part au centre culturel. Et ben je vais filmer ce que je peux. Je vais vous montrer la place. C'est où. البنات هذا هو البلاصه اللي غادي نمشي ندير فيها. Voilà, c'est le centre culturel. حنا دابا وقفنا هنا الطوموبيله غنمشيو لهيه. On va aller l'autre. Voilà, c'est la fille de la présidente, elle est avec moi. Elle prend les trucs. داكشي اللي خاصنا وصافي. غادي نوريكم فين. Au revoir Muriel. La présidente est part. Voilà, c'est là, centre culturel. Et voilà, on va rentrer pour donner la séance. غادي ندخلوا. سمحوا لي فرنساويه وهذيك راحت معايا الدريه. يلا البنات هذا هو اللوكال هنايا. طلعت لفوق. هي راه قهوه، هي قهوه فيها السونتر. فوالا كيفاش دايره. فوالا دابا حنا ندخلوا هنايا. لي جون كيتسناونا تما التلاميذ ديالي. فوالا غادي نصور لكم من بعد. يلا نخليكم تنمشي ندير الطبله. فوالا البنات حنا دابا هنايا. فوالا راه وجدت كلشي فوق الطابله. عرفتوا لا غوسيت اللي غادي ندير. فوالا لا غوسيت لي مول عرفتوهم. لي زانغريديون سون توس لا. فوالا il y a les gens mais j'apprends que les mains. Voilà, coucou. Coucou. Elles ont de belles mains. Voilà. Et voilà, la maman de la présidente est là et sa fille. Voilà, c'est tous les ingrédients qu'on peut غادي نستعملوا. راه غنهضر معكم فرنساويه هادي باش يفهموا حتى هما. فوالا دابا غادي ندوزو باش نقولوا اشنو غادي نديروا. راكم عرفتوا غاتو سون فور يعني غاتو بريستيج ماروكان. هادشي اللي محتاجين ليه صافي. فوالا البنات حنا دابا غادي نكومونسيو لا سيونس. جوبي لو نو. مريم. Mais elle sait bien parler l'arabe. Elle dit salam alaikum. Salam alaikum. Parce que les autres personnes ne veulent pas se montrer sur la chaîne. Voilà. قالت لكم كل شيء مزيان. Il prend des photos de tagine et de voilà. زوين. دابا غادي كنشرح لهم. بغيتكم غير تحضروا شويه للشرح اللي غادي نقول لهم. Voilà, on va commencer par le gâteau prestige sans four. Les ingrédients qu'on a besoin. Voilà, 100 grammes d'amandes poudre. Voilà, 100 grammes d'amandes poudre. 200 grammes de biscuits comme ça, ou n'importe quel biscuit vous avez. Voilà. N'importe quel biscuit. Oui, quand vous voulez les biscuits. Voilà, c'est ça, le biscuit que j'ai. Ceux-là, ils sont faciles à oui, parce que je vais le moller après. Ah oui. Et 150 grammes de poudre de noix de coco râpée. Voilà, c'est noix de coco râpée. Voilà, on a dit 200 grammes de biscuits, 100 grammes de poudre d'amande, 150 grammes de noix de coco râpée et 400 grammes de lait concentré. Ah oui. Ça, voilà. Ça va. Ah oui, ça, oui, ça va. C'est typique marocain. Oui. Le lait concentré. Voilà, c'est du lait concentré. concentré. Faire des trucs. Voilà.
c'est 400 grammes. Mais il y a 10, mais c'est rien parce qu'on va ajouter un peu de biscuit. Voilà. De chocolat, on a besoin de chocolat noir. Moi, j'ai pris 400 grammes, mais on va faire les 200 parce qu'on ne va pas mettre beaucoup de chocolat dans le moule là. Juste pour cacher le truc. Oui, pour cacher le truc qu'on va faire là. Voilà, du chocolat blanc. Voilà, du chocolat blanc et chocolat noir. Voilà, c'est tout. C'est tout ce qu'on a besoin. Oui, voilà, pour faire. Et là, après, البنات نتوما راه عارفين لا غوسيت انا درتها لكم ديال في لاشين. دابا غادي ندوزو نخلطوا هذاك الشيء وابخي غادي ناخذ لكم الناس كيصوبوا في لي الدواور صغار وغادي يعمروهم في هذوك لي مول ديال الكاطو. يلا نتلاقاو من بعد. فوالا البنات هنايا on a mis le biscuit, on ajoute noix de coco. On a dit 150 grammes. Et dans le sachet, il y a 100. Oui. Je fais 1,5. Voilà. Oui, je suppose que c'est important de bien respecter les quantités. Dans la Comme pâtisserie, c'est toujours ça. Ouais. C'est pour ça que je ne fais pas beaucoup de pâtisserie maintenant. Oui, mais ça, quand vous mélangerez, moi je ne mets pas tout ça. Parce que ça va être... ça. Oui, même qu'ils ont demandé 400 grammes, mais le temps que tu mélanges avec la main, tu regardes comment l'aspect, la consistance. Voilà. Là, on met la moitié parce que comme c'est 150 grammes. Voilà. Et on ajoute le poudre d'amande. فوالا البنات راه نتوما كتشوفوا كلشي ديجا راكم شفتوا الميلونج اللي بغى هاد الكاطو راه كاين في لاشين في غاتو ماروكان بريستيج. فوالا facile à faire et sans four. Voilà, c'est ça le mélange. Et on va lier tout ça avec du lait concentré. فوالا غادي نخلطوه ونرجع معكم البنات باش كلشي يدير اللي بغاه. فوالا البنات غادي نوريها كيفاش غادي تصوب. حنا ديجا عمرنا هنايا. هذا راه الكرونادين اللي يصحبكم شي حاجه اخرى. Tu vois, tu prends comme ça. Parce que c'est la main, c'est plus grande, c'est pour ça que je te donne plus. Tu mets comme ça et tu appuies. Quand tu appuies, c'est le chocolat qui va monter. Ah ouais. Et là après avec la cuillère, on recouvre encore. Voilà, comme ça tout c'est caché, hein. Mais tracasse pas si le moule il est rempli de chocolat, ça va. Voilà. Oui, c'est comme des pralines. Oui, hein. Ouais, c'est une praline surprise. Voilà, c'est comme ça. Tu vois, il est caché maintenant. Ouais. Maintenant, tu ne fais rien. Tu continues les autres et après, on va mettre dans le frigo. Et quand on sort, on va démolir. C'est plus facile. D'accord, merci. Je t'en prie. Voilà, donc tu mets d'abord le chocolat blanc au fond, et puis tu mets ton morceau de pâte, et puis tu remets du chocolat. Voilà. Et tu prends un. Oui, mais le chocolat. Ouais, je vous Mais tu fais que les côtés parce que là, en bas, tu as plein. Tu vois, quand tu vas faire la pâte, ça va monter le chocolat. Tu peux prendre maintenant. Je vais mettre un petit peu de dans chaque. Puis... Voilà, mes étudiants s'amusent à faire des gâteaux. Hein. Peut-être en mettre dans un... Pour que tout le monde... Oui, tu coupes le... Non, tu le coupes, je tu vais vois. d'abord le mettre et puis après je le Bon travaillerai. appétit, Georgette, tu manges, hein? Eh ben, moi, mes étudiants ne mangent pas pendant la séance, hein? Non, je ne vais pas manger pendant le cours. Mais non, mais j'ai pas mangé. J'ai été à la revalidation le matin. Et quand je suis rentrée, je suis revenue tout de suite ici. Ah, ça va, c'est pas grave. Mange, bon appétit. Allez, tu es excusée. Voilà. On ne va pas faire du chocolat devant quelqu'un qui meurt de faim. Ça ne va pas. البنات غادي نقطع الكاس باش ندير لهم فيه الشوكولا ونرجع معاكم. فوالا البنات عندي التلاميذ ديالي مشاغبات في مدرسة المشاغبين qui font des bêtises. Voilà. Il y a Myriam qui parle couramment l'arabe, hein, Myriam et Janine. Il y a Janine, il y a Georgette, il y a Margot. Voilà, c'est mes élèves à moi. Et quoi, vous dites votre avis. Vous êtes content
aujourd'hui attends voilà ها هما التلميذات غادي يقولوا لكم واش s'amuse bien avec moi ou non voilà Myriam كل شيء مزيان توريا زوينة زوينة ميرسي مريم قول لهم مريم abonnez-vous et like abonnez-vous like pour Myriam le monde de Touria et faites like pour Myriam et pour Janine et pour Margot et Georgette et la présidente qui est malade bon rétablissement hein voilà شفتوا هي مريم زغرتت ليكم دارت لكم اليوم de toute façon moi je m'amuse bien avec eux voilà كيسمعوا مزيان تلميذات مجتهدات دابا كنتسناو دخلنا الحلوى للفوغ ماشي الفوغ الفريغو الفريغو ماشي نو ماشي كيف كيف الفوغ مع الفريغو من بعد غادي دابا ندوزو للشوكولا بلون باش نديرو ثاني لي غاتو افيك لي مول كي ريست الطاجين اي هذا ديال لا فيت هذا ديال راس العام هذا راه سابان و بير نويل وهذا ديال المادلينات الصغار فوالا دابا حنايا من بعد غادي نصايبوهم ولكن راه الصراحه صايبوهم مزيان مريم ايتي جينيروز مريم الا غومبلي بيان لو طاجين الا غومبلي فوالا دارت بزاف الشوكولا الا في البوردل بزاف كلشي Elle a rempli partout, hein. Mais la prochaine fois, elle va pas faire des bêtises, hein. Myriam soit pas de bêtises. Non, ça fait ما كاينش bêtises مع Myriam, ça fait. Voilà, درنا voilà, قلت لهم la prochaine fois, on va ramener Atay. Et attends, tu es originaire d'où toi? Casablanca. Ah, oui, non. Alors. Enfin, non, c'est pas que je ne sais pas, mais c'est à Marrakech qu'ils ont du thé avec les herbes, avec plusieurs herbes différentes. Mais j'en ai dans mon jardin. Plusieurs. Avec la menthe, avec plusieurs sortes. Le shiba, mais ça, c'est oui, mais le shiba, c'est maintenant. C'est maintenant, voilà. ça, c'est en hiver. Voilà, Myriam, elle sait bien le shiba, elle sait bien tout. Hein. Ah ben, quand j'ai beaucoup de la menthe dans le jardin, c'est avec le printemps et tout ça, ben, je te donne la prochaine fois quand ils seront dans le jardin. J'ai plein de choses pour mettre dans le bread de l'été. Moi, j'ai des berrettes, si tu veux. Oui, ben, il a le bread, hein. Ah ben voilà, c'est Myriam et c'est Janine qui veut pas se... Voilà, Janine, elle va parler sans... On voit le visage. Comment tu trouves la séance? C'est un bel atelier, je m'amuse bien et c'est très très bien. Voilà, قالت لكم l'atelier زوين وهي فرحانة يعني elle s'amuse يعني عجبها الشوكولا هي دارت ما فاطمة وغادي نوريكم الريزلتا حيت غنعطيهم لي نوت هاد البنات غنوطي ليهم كل شيء. Voilà. تلاقاو من بعد. Je vais faire ta publicité au Maroc. Voilà. Dès que tu le mets. Voilà. Passe le bonjour à quelqu'un. Passe le bonjour. Alors, je dis bonjour à Abdelrazak, à Sabah. Ben, et c'est bien الناس تاع وجدة. Elle fait ça, toute la dédicace qu'elle fait, c'est pour la famille de وجدة. واسمعها هشام, c'est pas le seul وجدي كان نعرف, plein de وجدة. Voilà, route de Taza. Un grand bonjour. Et toute la famille qui est près de Ouetnachef aussi. Voilà. Tous les Nes تاع وجدة, un grand bonjour à Nes وجدة. Et mon amie Fatima Zahra qui est partie vivre à Tanger. Ben, un grand bonjour à Fatima Zahra à Tanger. Et voilà. Je vais leur envoyer. Voilà. Tu rentres. Boussa. Fatima Zahra et la famille de Oujda. Myriam, il a bien fait l'atelier. Hein? Il est comme ça, top. Et n'oubliez pas de liker et de partager le maximum. البنات دابا هذاك الشيء اللي صوبات جانين هو اللي غادي نحيدوه دابا فوالا راه ديجا غادي نوري كيفاش ديري في الاول باسكو تا با رامبلي doucement parce que t'as pas mis assez de chocolat. Ben, voilà, comme mais moi, à mon avis, le mien il sera comme voilà, ça. c'est Janine, mais il a pas mis beaucoup de chocolat, il a mis que voilà, en haut, fort, ما دارتوش لتحت, mais voilà. Voilà, tu démontes toute seule. Je mets mes lunettes. Oh, super. Oui, on a mis un petit peu trop. Il faut aussi, franchement sortir, voilà, et tu fais doucement. La prochaine fois, on va faire plus attention de mettre moins de pâte. Voilà. On est déjà plus belle. Oh, c'est beau, Adi. Voilà, tu enlèves tout. C'est pesant, hein, quand même. C'est vite fait, hein. Tu sais pas manger beaucoup avec ça. Non. Oui, mais tu manges un avec café, ça ira, hein. Avec le kawa.
avec kahwa et avec du thé. Sucre et le lait. Sucre, Le lait, c'est halib. Non, Halib, halib. Ah, il me fait rire Myriam parce que Myriam, elle sait bien l'arabe. Je suis contente avec mes élèves. Hein. La prochaine fois, on sera beaucoup. Voilà. بزاف. الناس اللي عجبتهم هذه الفكرة يجيو نغجواني مريم et جانين et مارغو جورجيت et موريال اجيو معنا واجيو تحضروا لاتولي اللي كدير توريا كنعلمهم الحلويات المغربية وكل ما هو مغربي باش ياخذوا فكرة على المغرب مع ان عندهم ديجا فكرة على المغرب. Oh là là, la prochaine fois que je retourne au Maroc, je vais faire de la pâtisserie. Ah. Parce que moi, je vais chez mon ex-mari, Oui. qui est remarié, et je suis fort amie avec sa femme. Ah non, ديروا ما سمعتوا والو. اسكت انت Non mais si je l'aime bien. Ça va. قالت لي اسكت انت. Non mais c'est vrai, moi je fais... Regardez Janine qui parle. Regarde les mains. Ben voilà, tu peux laver la main juste là. Et là, tu peux continuer avec du chocolat blanc si tu veux, ou tu prends un autre. Voilà. Et il y a Georgette là qui ramène le chocolat fondu. Voilà. Oui, voilà. Et Margot avec. Vous n'avez pas tout mangé en bas. Ben, on a voulu. فوالا البنات نتلاقاو من بعد من يصوبوا. مريم دارت الطاجين ديالها هو الدار. On va essayer de l'enlever Alhamdoulilah. délicatement. Voilà. Chouïa ba chouïa. Oh, Zouin. Ah, ça, il est beau. Zouin, bzaf. Voilà. Oh. Ah bah tu enlèves, tu mets ça dans Attends, le... oui, je vais prendre le... Oh là, voilà, je ne sais pas enlever, moi, ici. Attends, voilà, attends, je te mets ça. Oh. Et tu le mets. Avec mes doigts, oui. Oh, mais c'est magnifique, ça. Tu enlèves doucement pour que tu casses Doucement, pas le truc oui, de ben tagine. Hein. Attends, je vais d'abord commencer Regarde, par je suis celui-là. gentil. Myriam, Ouais. en bas. Je Oui, ne te dis pas, tu c'est- appuies je n'avais pas le et problème. c'est comme tu vas l'enlever. Écoute. J'ai peur. Hein. Non, pourquoi Ah oui, toi, peur? tu C'est y comme vas, ça. toi. Et doucement pour que tu Oula. casses pas le truc là. Là, oui. Oh, c'est honteux. De quoi? Voilà. Ben, regarde. Vous avez vu le tagine de Myriam? Elle a fait tagine. Juge tagine. Elle a fait juste tagine. Et après, il va terminer sur le C'est ça. tagine et je vais vous montrer le tagine de Myriam. Hein? Ouais. Myriam est contente. Ouais. Voilà, tu appuies fort. T'as pas peur. Ah ben voilà, il faut pas appuyer là. Appuyer C'est là que ici. je dois appuyer. Oui, parce que là, il y a beaucoup. L'autre, c'est fragile. Ça se casse vite. Oui, c'est نتمنى البنات vraiment يعجبكم là. هادشي اللي درنا اليوم. قالوا لي بزاف البنات شاركي معنا اش كديري. فوالا هذا هو الخدمه j'avais cassé. التطوعيه. خدمه C'est-à-dire, je فابور. vais le coller. Je vais le recoller. Ouais, oui, ça va aller tout seul. Voilà البنات. Regardez Myriam, elle fait quoi maintenant? Il fait des boules magiques. Oui, magique. Voilà. Avec du chocolat blanc. Voilà, son tagine, il est là. Et mes autres, Bolches. ils sont les élèves à moi. Hein. On est appliqué. Oui. On fait attention. à ce Voilà, que ils madame travaillent, dit, ils hein. travaillent, ils travaillent. Oui, on Faisez obéit. bien. Voilà. Voilà, ils ont écrit ici. Chacun, il a écrit la recette. Oui. Et voilà. Et quand ça va tout finir, Oui, moi aussi, je n'écris on va pas, mettre tout j'en dans ai le... mis. غادي يسالي كلشي نديروه في un plat. Et voilà, غادي تشوفوا le résultat اللي داروا. Mais bien. Pour la première atelier, c'était bien. Hein? Je suis C'est- contente. c'est bien, oui, franchement. Bravo Janine, bravo Myriam, bravo Moi, quand Margot, j'ai vu- bravo Quand j'avais Georgette. vu sans cuisson, je me Genre, il y a Georgette qui fait laver Elle que fait la le vaisselle. truc. Hein? Elle fait la vaisselle, voilà. Elle a lavé le truc, voilà, avec C'est son la essuie. Georgette. Son essuie. La, qui la est- Georgette qui fait la vaisselle. Voilà. Il faut une aidante, hein, il faut Oui. un commis. C'est la C'est un miskina. commis, c'est un commis dit le chef. Ouais. Il faut le truc commis du sur chef. il faut le truc sur ma tête là, tu vois. Oui. Oui. خاصني الطربوش ديال الشيف. C'est comment le... صافي غيجيبوه لي Le meilleur المره الجايه. pâtissier. فوالا. فوالا البنات هادشي اللي داروا تلميذاتي. فوالا. Myriam, je le fais Myriam. Myriam, elle a fait ça. Ouais. Voilà, avec sa recette à côté. Voilà. C'était
فوالا ماشي مزيان في الاول ولكن دابا مزيان. فوالا سي توجور لا بروميير فوا كتكونوا كتنغطيو الحاجه، ولكن ابخي فوالا الا في كاتاستروف، الا في كاتاستروف او سوكور او سوكور. فوالا سا ريستي دون لاسييت. Mais c'est belle quand même. Voilà. Ils ont fait Ferrero Rocher, hein. T'as vu Thomas? Ils ont fait. Oh, pourquoi ça colle? Oui, parce que le froid et le chocolat c'est collé. Oui. فوالا هادشي اللي داروا وصافي. وبهاد الشيء الحصه ديالنا تكون سالات، وان شاء الله بلاصتي انا جالسه هنا مع الورقه ستيلو. فوالا ان شاء الله لا سيونس اخرى غادي الشهر الجاي نديرو طاجين، وغادي نشارك معكم التلميذات ديالي كينقيو الخضره. غادي نديرو طاجين بغاو بالدجاج والزيتون وداك الشيء. فوالا نتلاقاو في الدار ان شاء الله، من يمشي نوريكم الكماله. لا بيزو بيزو. بديت اوغفوار و بسلامة كل شيء بسلامة. بسلامة. فوالا جاني نوصي. برافو لي في، برافو سيتي بيان باسي. البنات من بعد ما رجعت من الحصه تاع التدريس وكانوا التلميذات ديالي مجتهدات اليوم، وكنقول لهم برافو جانين، برافو مريم، برافو جورجيت، برافو مارغو. اي فوالا. وكانت لا بريزيدونت هي دوماج ما حضراتش، مي فوالا كنقول لهم شكرا لهم انهم حضروا لهاد الحصه. والحصه الشهر الجاي ان شاء الله راح ان شاء الله غادي تكون حصه ثاني واعره. دابا رجعت للدار، كنهضر معكم من الدار. دابا رجعت للدار ودابا غنوريكم الطاجين ان شاء الله كيفاش اشنو درت ليه. صافي ونختم معكم الفيديو ان شاء الله. فوالا البنات هذا هو الطاجين ديالنا من بعد ما رجعت من الحصه التدريس. فوالا انا صوبت ودرت عليه البيض ديجا. صافي هذا هو الطاجين ديالنا. وبهذا الطاجين غادي نقول لكم شكرا لكم البنات بزاف. وما تنساوش الا عجبكم هذا اللي شاركت معكم حياتي ديال النهار كامل، الا عجبتكم ما تنساوش ديروا لي لايك البنات، لي لايك وتشجعوا حتى التلميذات ديالي. وكنقول لكم بارطاجيو ما بين حبابكم وصحابكم باش يوصلهم مع هاد يوصل الجديد ديالنا. وفعلوا الجرس البنات، راه بزاف البنات كيتشكاو من الجرس ما كيتفعلش، ما كيوصلهمش الاعلانات ديالنا ديال الفيديوهات. واش غادي نقول لكم اللي باقي ما تابونا في عالم توريا يتابونا ويفعل الجرس. شكرا لكم بزاف. نتلاقاو ان شاء الله في فيديو جديد ان شاء الله، وفي مازال هناك الجديد والمزيد والمفاجآت في عالم توريا. دمتم في رعاية الله. الى الفيديو القادم ان شاء الله. بوسه لكم كاملين.